كل information كنا بتحالكم من أخالي نقر يلا نابزي سلام يزولو أمونغو تقراين إيرتران سلام سلو زولو تريوال لكم بسلام ناب تقراين أتول لنا مالتي كل سب تحقوا يسو يزولو ولحانتي تحساسب نقر يلا نسأل كله خيلي سلام تعني هبلي كوراتن فتواتن تقتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نسعد سحرنا يوم حصرتن وانا ونزلنا مزينة تحزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما عندنا تواتم نبخم كنبل أبا أسمر الزيتر آيا درونات نمانقستي إيطوبيا أبا كبير شاقلو كم زيتوا تقاليسن زرزر حبريتا كهلونا يوم مينيستر مكالخال إيطوبيا ترير مجلس الزرقحان تخون عسب انتن بالنزق أوم حيلي أيكن عقاسون كبل قاليسولو زرزر حبريتا كهلونا يوم أبت قرايز تخبر بعد مسكال عمل كيتو بوليس تقرايز زرقحو مجلسن قالوت علتاو زبلنا يم حبريتا تاتي حدا خلتن دابلنا نباخم كنبلينا لايك كومنت شير سبسكرايب مقبرات زنقعو ببزالخمو سناي صانح تكبر لنا أكارات تصطتان حبرة سبن تواديدون بمسرحهم بعال مسكال تقراي أب عقامة وحس كوينو كحالف كم زقاله بيت صحفة بوليس كتما عدقرات أفليتهم أزازي بوليس كتما عدقرات وانا إنسبكتر مبرهاتو كحساي كم زبروا تنكرو دابتات من أسي حرفينياتاتن أكالات تصطتان تواديبون بمسرحهم بعال مسكال وحسن زيت مال أن كوينو كحالف كيلو لك ولتريسوم اللهم بعش حز قمتو بس احتز تساتفلو بعال مسكال كابه مفلاميك انيات بعال مسكال تقريه اب عقام الزنبرة وددر سبورت كسع معالتي دامرا سلامو خوينو كامزي تبعاله اتوم ازازي ارقاكي صوم اللهم نتبعاله نمهساس بمحبرو ميديا زنافوسو زنبرو حبريتا والاقوا انت توزعو كاب حق الزرحقون كونه تبخيلهم هزبين مدنقار زيت حسابو ايام نيرام كبلون ارقاكي صولهم اب موداتا اتوم ازازي اب بعال مسكال زيتر اي حادنات زيت ملؤ طنكرن زيت ودبن سرعه صدتا زلاقنت نخلوا احيل كام مسرح كم زيت قلبه ارديهم اللوم بشم ارتيست اتخلتي حيله ميكيل ماخل بحلن كينه طبابن كهنص مخانو تغليصو زخري مبل 10 عمت نفسي هير ارتيست اتخلتي حيله ميكيل قوامت زخري لومينا تخلتي صباحون نتخلتي بزبل مري حساب اب وردا سبوع ساسه كتم عداغا حموس يكايدلو حلفي بيرو بحلن توريزم تግራይ ዝኾነ ዶክተር አጽባሃ ገብረዝጋብ ሄር ارتيست اتخلتي حيله ميكيل نعبيت ቋንቋ ባህልን ሙዚቃ ትግራይ አቢ አበርክቶ ዝገበረ كبل قاليسلو كبر نزقبو كبر مخابه نقصال ولدون ناي بعلو زخونه من صاف زنصف بمخانو نزا ابركتو نزقبرو ارتيست اتخلتم نعو زقبا كبرن زخرن مخابه ادلاي مخانو قاليسملو هذا زكايد زلو زخر مبل 10 عمت دما زخري طرح زي خونس تكال نمهناص زعلم مخانون وسيخم ارديملو سراحتي ارتيست تخلتين مذكرن نبربحان نمقيارن بشمو زصواع ماخل بحالن كينه طبابن كهنه صون توسينولهم اتي كهنه تحاسيبو زلو ماخل بحالن كينه طبابن حلم خوينو كي قرين ناب تكبار كسغاغر بيرو بحالن توريزمن اجامو كفصم قالاتيلو حاو ارتيست اتخلتي حيله ميكيل سالي سيساي حيله ميكيل اتي ماخل اب تولدي عدون اب كتما مقلن محناصه تلمو تلمته تحيزو كمزلو غاليصلو مولو كياني اتخلتي حيله ميكيل هي ولدتا تግራይ بزبل مصنعتاو صحف زقربه دراسيه حيله حدكم حدار 1955 عام تمرت باقوصا غز اب كتما عداغا حموس توليدو زعبيا اتخلتي ارنقي هاجر سباوي موزيقان نحبرت سبخلن تاريخن زفلت منبارو غليصلو اب حبرت سبو غبو مرمر زكايدن بحالون نمنتون كبرون زعقبه حبوب دمصاو مخوان دما غازيطኛ حيلاي አረዲሎ كبل تግራይ ቴሌቪዥን አብዘርጉ حبريتا غليصلو سراويت مكلخال إثيوبيا لوم عنتي بقلصي نعسب فكيرون سراويت مكلخال إثيوبيا اب علاو فيسبوك قصو اب الزرقحو صفح زبل صحف كم زي تقصم حتو عسب كونك ايح بحري تخكل اخوان زبل إثيوبياوي
ባንዳ እዩ ክብል ገሊጹሎም ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንኸምዚ ዓይነት ኣተሓሳስባ ፈጺሙ ኣይክቕበልን ኣይክዕገስን ክብል እውን ከጥንቀቕ ተራእዩሎ ዓሰብ ኮነ ቀይሕ ባሕሪ ንዝሓለፉ 30 ዓመታት ሕማም ሃገርና ኮይኑ ይጸንሕ ክብል ዝገለጸ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ሕማምና ንኽንሕክም ኣብ እንገብሮ ምንቅስቓስ ዕንቅፋት ዝኸውን ሓይሊ እንተሃልዩ ባንዳ እዩ ክብል ኣጠንቂቑሎ ዓሰብ ንዝለዓለ ጂኦፖለቲካዊ ረብሓ ኢትዮጵያ ዘስአነ ቁጠባዊ ጸገማትና እውን ብዝለዓለ ብርኪ ዘዘያይደ ክብል ዝጠቐሰ እቲ መግለጺ ዓሰብ ምምላስ ኣብ ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ በሪ ባሕሪ ምርካባ ብጂኦፖለቲካዊ ተረባሕነትን ቁጠባዊ ጸገማ ምፍትሓ ዝለዓለ ረብሓ ስለ ዘለዎ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ እዚ ተግባራዊ ንምግባር ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ድልው ክብል ጠቒሱሎ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ መንግስቲ ዓሰብ ንምምላስ ቀይሕ ባሕሪ ንምቁፅጻር ተሊሙ ዝጀመሮ ዲፕሎማሲያዊ ምንቅስቓስ ምስ ሰምዐ ኣዝዩ ተሓጊሱ ክብል ዝጠቐሰ እንትኸውን ኣብዚ ጉዳይ ዓሰብ ኮነ ቀይሕ ባሕሪ ናብ ኢትዮጵያ ንምምላስ ኣብ ዝግበር ምንቅስቓስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣድላይ ዝተባሃለ መስዋዕቲ ንምኽፋል ድልው ከም ዝኾነ ጠቒሱሎ ብተደጋጋሚ ብላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኮነ ፖለቲካውያን መራሕቲ ብልጽግና ኣብ ጉዳይ ዓሰብ ኮነ በሪ ባሕሪ ኢትዮጵያ ዝዝርግሕዎ ዘለዎ ሓበሬታ ንኹናት ድልዋት ከም ዝኾኑ ዘመላኽቱ ኮይኑ ይርከብ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ንዝሓለፉ 5 ዓመታት በሪ ባሕሪ ንምርካብ ተለማሚጽና ኢና ክብል ዝጠቐሰ እንትኸውን ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ድማ ኣብ 2018 ኩናት ክህልው ስለ ዝኽእል ተዳለው ክብል ንሰራዊት ምክልኻል ኢትዮጵያ መልእኽቲ ክሕልፍ ተራእዩሎ ብፍላይ ድማ ኣብ ውሽጥና ዘሎ ጸገም ከም ነዳዲ ተጠቒሞም ከይንረጋጋዕ ከይንለምዕ ንሰርሑ ሓይልታት ክነጥፍኦም ይግባእ ክብል ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ክፍክር ተራእዩ ነይሩ እዩ እዚ ከምዚሉ እንዳሃለወ ከዓ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ንኹናት ዝዕድም መግለጺ ሎሚ ዝዘርግሐ ሱዳን ዘመናዊ ድሮናታ ኣብ ኤርትራ ምቅማጣ ብወገን ኢትዮጵያ ኣይተፈትወላን እዚ ከምዚሉ እንዳሃለወ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ኦስማን ሳልሕ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን ተራኺቦም ዝታዩ ኤርትራ ካብ ኢራን ድሮናት ክትዕድግ ከም እትኽእል ኣብ ግምት ንኽኣቱ ምክንያት ኮይኑ ይርከብ ኤርትራ ኣብ ሰፊሕ ዲፕሎማሲያዊ ርክባት ከም እትርከብ ይፍለጥ ምስ ኣሜሪካን ሕብረት ኣውሮፓን ጽዑቕ ዲፕሎማሲያዊ ርክብ ዘካየደት ኤርትራ ኣብ ዝቕንያት ብተመሳሳሊ ምስ ግብፂ ተመሳሳሊ ዲፕሎማሲያዊ ርክባት ኣካይዳላ ኣብ መበል 80 ጉባኤ ውድብ ሕብራት ሃገራት ንምስታፍ ኣሜሪካ ኒውዮርክ ዝርከቦም ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኤርትራ ኦስማን ሳልሕ ኣብ ጽዑቕ ስራሕ ተጸሚዶም ከም ዝርከቡ ተጠቒሱሎም ኦስማን ሳልሕ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን ዝኾኑ ሰይድ አባስ ምርኻቦም ስዒቡ ኣብ ዓይነ ጥርጣረ ከኣትው ኪሎምሎም ብፍላይ ኤርትራ ካብ ቀረባ መዓልታት ጀሚሩ ሙሓጀር ዝተብሃላ ዘመናዊ ድሮናት ካብ ኢራን ክትዕድግ ከም እትኽእል ክጥቀስ ጸኒሑ እዩ ኣብቲ ናይ ሕዚ ርክቦም ድማ ኣብ ጉዳይ እዘን ድሮናት ዕድጌት ኣመልኪቶም መኺሮም ክኾኑ ከም ዝኽእሉ ብርክት ዝበሉ ማዕኸናት ዜና ግምቶም እንዳንጸባርቑ ይርከቡ ኣብ ኣስመራ ንግዚኡ ቁጽረን ክንደይ ከም ዝኾነ ዕላው ዝኾና ድሮናት ሱዳን ሰፊረን ከም ዝርከባ ዝፍለጣ እንትኸውን እዘን ድሮናት ኣብ ኤርትራ ምስፋረን ብወገን መንግስቲ ኢትዮጵያ ኣይተፈትውን ይኹን እምበር መንግስቲ ኤርትራን መንግስቲ ሱዳንን ዘለዎም ርክብ ኣጠናኺሮም ዝቐጸሉ እንትኾኑ ክልቲኦም ወገናት ድማ ምስ ኢራን ዘለዎም ርክብ ተጠቒሞም ሙሓጀር ዝተብሃላ ዘመናዊ ድሮናት ክውንኑ ከም ዝኽእሉ ተጠቒሱሎም ብርግጽ ሱዳን ኣንጻር ጀነራል ሓምዳን ዳጋሎ ኣብ ዝግበር ዘለዎ ወተሃደራዊ ወፍሪ ካብ ኢራን ኣዝዩ ብርክት ዝበለ ድጋፍ ዝተገበረላ እንትኸውን ካብቶም ዝተገበሩ ድጋፋት ድማ ሙሓጀር 5 ዝተብሃላ ድሮናት ንኽትውንን ኣኽኢልዋሉ ኤርትራ እውን ብተመሳሳሊ ምስ ኢራን ዘለዋ ጥቡቕ ርክብ ኣብ ግምት ብምእታው ነዘን ድሮን እትውንነሉ ባይታ ክትፈጥር ከም እትኽእል ይጥቀስ ብተቃራኒው ግን ኤርትራ ምስ ኢራን ምስ እትገብሮ ርክብ ኣብ ዓይኒ እስራኤል ከይተኣቱ ስጋት ዘእቱ ጉዳይ ኮይኑ ይርከብ